Salut chers élèves, j'espère que vous allez bien. Fin de la vidéo, Inch'Allah, hatkoun tatim madima hna sadad dirasat ou la charh le chevalier double pour les troncs communs. Donc, ndir wahed le rappel dima kol hissa nbqaw nديرو tzkir bshnou shfna qbel bash haka nrassxou dakchi ou yesqna f dima. Donc, ala barakatillah, qbel ma nbda, ay wahed dkhl yechouf la vidéo, ykhli li j'aime. واللي باقي ما اشترك في القناة يشترك وبارطاجيو مع الأصدقاء ديالكم باش القناة تكبر إن شاء الله، وتشجعوا الأستاذة ديالكم اللي تعطيكم أكثر وأكثر وأكثر. والشعار ديالنا إن شاء الله ديما هو التألق والاجتهاد والنجاح إن شاء الله الرحمن الرحيم. دونك على بركة الله غنبداو. شنو شفنا؟ أول حاجة غندير واحد التذكير على لو جونغ ليتيغيغ و لي بيغسوناج. شنو هو لو جونغ ليتيغيغ ديال هاد لا نوفيل هادي بعجاله وبخلاصه بلا ما نطولوا باش تعقلوا عليه ويجيكم سهل. لو جونغ ليتيغيغ سي اون نوفيل فانتاستيك، قلنا فانتاستيك العكس نتاع رياليست. فانتاستيك كل ما كيهضر على الخيال، على ما وراء الطبيعه، شي حاجه ما كيستوعبهاش العقل، ما كيفهمهاش العقل. دونك النوفيل فانتاستيك سي اون هيستوار ولا سي ان ريسي كي كور كي كونتيان بو دو بيرسوناج بو ديفينمون. فانتاستيك سيتادير irréel. Irréel, il y a l'ex réel. Irréel, surnaturel, irraisonnable, yani غير منطقي. Ma qui sait oubhach l'aql. La raison, ou le منطق. La raison, irraisonnable. Chi haja, had chi li katgoul, ma sain kangoulou l'chi wahed, had chi li katgoul, rah machi maqoul, machi منطقي. Voilà, had y a la nouvelle fantastique. Donc, non. Had les mots, les canapés, comme huma mouradifet, ce sont des synonymes, y a l'adjectif fantastique. On a imaginaire, surnaturel, irréel, irraisonnable, inexplicable. Donc, هذا الشيء اللي غنقراو في هذه لا نوفيل وغادي تشوفوه شي حوايج ما كيتفهموش ما كيتفسروش. دونك هذا هو لو فانتاستيك. دونك بيوجالا شرحنا لا نوفيل فانتاستيك سي ان جونغ ليتيغيغ كي بارل دو تو سكي ايماجينير انيكسبليكابل سورناتوريل ايريال. فوالا بخلاص. دونك ليكريفان هو تيوفيل غوتي. إلي ني ا تارب. Il a écrit parmi ses œuvres le roman de la momie. Béoujel. Voilà. Donc, on va commencer. Le chef, les fêtes, Bdina, le premier extrait, les Kayhdar, et là, il décrit deux personnages. Bdina, la description d'elle, Edwige, l'état d'elle, elle est là. Il est triste, il est malheureuse, il pleure tout le temps. Ketibki, Hazina. علاش؟ حيت إلا أن سكري دون سون كوغ، عندها واحد لو سكري، واحد السر هزاه في قلبها متقل عليها، هو اللي داير لها هاد الحزن هذا. فوالا، دونك هنا لا ديسكريبسيون تاع إدويج. موراها عندنا ليترونجي. دونك ليترونجي قلنا هاد ليترونجي سي ان ميتر شونتور بوهيميان. بوهيميان ليكسبليكاسيون ديالها هي واحد الشخص بوهيمي. كيسكو سا في دير بوهيميان؟ بوهيميان سي اون بيرسون qui vit ou là, qui habite dans la rue, ses vêtements sont sales, ils sont déchirés, ils sont anciens, donc ils il chante des chansons qui sont bizarres, qui sont étranges, qui sont aranis ou qasaïd ajiba, mais qui font mal au chers, ou qui jib le huzn. والالم لهذاك الشخص اللي كيسمع. هذا هو البوهيميا، وكيكون عنده واحد الشعر بحال اللي نقولوا شي واحد هبيل، ماشي حمق غير هبيل. فوالا هذا هو لو بوهيميا. دونك هذا لو بوهيميا قلنا عنده ثلاثه الكلمات، سواء كنقولوا لو بوهيميا، سواء لو ميتر شونتور، سواء ليترونجي الغريب. فوالا دونك هادو تخوا مو كي سون كي بارل ولا كي ريفيل كي ريليف على لو بوهيميا، يعني عندهم علاقه، ايزون ريلاسيون افيك لو بوهيميا. Voilà, donc là, l'auteur, il nous a décrit Edwige, son état de tristesse, et puis il nous décrit l'étranger. Donc l'étranger, on a un homme comme un ange, mais un ange tombé. Le regard dialo, chouffe dialo, le sourire dialo, glace de terreur. Il est chef de la donc il est l'étranger. Voilà. Donc, من بعد قلنا هاد ليترونجي سي ان ميتر شونتور. كيما قلت لكم كنقولوا ايترونجي ميتر شونتور بوهيميا. دونك علاقه هاد الشخص هذا هاد لي ميتر شونتور بهاد العائله ادويج
ما كتربطوا بهم حتى شي علاقه. سوف كو واحد النهار il reste assez de nuit et encore d'autres jours et encore d'autres nuits. J'attends le ضيافه. علاش؟ parce qu'il y avait un mauvais temps, quel jour قبيح, كانت لا طومبيت العاصفه. دونك جات طلب الضيافه ديال لو شاتو القصر فين كيسكن مسيو لودبروغ ولا لو كونت لودبروغ اللي هو الزوج نتاع ادويج. دونك لحد الان مازال ما تذكرش هذاك الشخص نتاع لو كونت لودبروغ. فوالا دونك هذا لو ميتر شونتور جا باش يطلب الضيافه نتاع لو شاتو نتاع لو كونت لودبروغ. ولكن à cause de la tempête, à cause du mauvais temps, le jour qu'il il a resté plusieurs nuits, plusieurs jours et encore d'autres nuits. Il s'est embêté avec le maître chanteur. Peut-être que c'est le plus سبب الحزن تاع إدويج. Donc, on continue. شنو كيدير؟ علاش تسمى maître chanteur؟ Il charmait le temps, il chantait d'étranges poésies. كيغني واحد الشعر اللي هو غريب. Qui troublait le cœur, qui زعزع القلب. Et donnait des idées furieuses. كيعطي واحد الأفكار قبيحة سوداوية. Il chante tout le temps qu'il chantait. Et d'où un corbeau noir, le maître chanteur bohémien, toujours il l'est accompagné par un corbeau noir. Un corbeau noir, ou un غراب اسود vernissé. واحد vernissé, c'est-à-dire واحد le degré ديال السويد, داك اللون الاسود. Un غراب اسود qui saute toujours فوق l'épaule ديالو, son épaule. Voilà. Un corbeau noir vernissé, luisant comme le jaillit, se tenait sur son épaule. Voilà. Edwige, donc, Dima, Mahd, avec l'étranger, Mahom, Edwige, palissé, Shahiba. Pâle, ça vient de l'adjectif pâle. Il est toujours pâle, comme les lits du clair de lune. Edwige rougissait, Kathmar, Otsfar, donc, qui jouait chez Elwan Ghariba. Enfin, le maître chanteur put partir, Mchef Halo. Un petit sourire bleu, Ad, Bdekirja, ou Sfal Jou. فاش مشى على هذاك لو ميتر شونتور بحالو الجو صفى ورجعت رجع الجو زوين و ادويج لا بلوند ادويج نو في كو بلوري دون لونغل دو لا فينيتر ديما كتبكي كتبكي كتبكي. دونك بيتيتر هذاك البقاء ديالو معاهم اثر على ادويج واحد التاثير سلبي هو اللي خلاها الحزن والبكاء. دوزو ليكستري الثاني. ادويج اي مير دونك من بعد كانت حامله الي ديفوني اون مير ولدات الا اكوشي un bel enfant tout blanc et tout vermeil. بيض وحمير شي شويه vermeil ça vient de la couleur rouge شويه الحميره بيض وحنيكاتو حمر شي شويه. le vieux le comte Lodbrog يعني هذا هو لو بير نتاع اوليف. دونك نراجعوا لي بيرسوناج قلنا شكون هما لي بيرسوناج. قلنا كاين اوليف هو لو بيرسوناج برينسيبال الشخصيه الرئيسيه اللي كدور عليها القصه. عندنا sa mère Edwige son père le comte Lodbrog ou le maître chanteur bohémien li j'a طلب الضيافه. il a demandé l'hospitalité j'a طلب الضيافه عند le château ديال le comte Lodbrog. les autres personnages غنشوفهم من بعد au fur et à mesure. حنا كنقراو القصه وحنا نشوفو d'autres personnages وغنشرح لهم لكم من بعد. دونك من بعد ادويج اي مير مشى لترونجي فحالو. ادويج اي ديفوني اون مامون جا واحد لو بيتي طونفون ولدات واحد لو بيتي طونفون اللي هو اوليف. دونك من بعد ما جا لو اوليف الوجود يعني تخلق تزاد لو كونت لودبروغ فرح حيت جاه واحد لونفون واحد الابن اللي غيحمل الاسم ديالو وغادي يكبر وغيفرح به حيت هو كان باغي الوليدات. دونك لو كونت لودبروغ هنا هاد وعد الناس بلا الى تولد عنده وليد غادي يعطيهم واحد بزاف ديال الفلوس وغادي يدير لهم حفله كبيره. فوالا هذا هو لو باراغراف كي بارل دو سا. L'enfant est tout blanc et tout vermeil. Donc vermeil, c'est le degré de la couleur rouge. Mais il a le regard noir. Donc là, il a l'élément perturbateur. L'hadat qui va déclencher le problème. C'est le mouchki qui raconte le qissa. Avec l'enfant, mais il a le regard un douche chouffant de l'étranger. Ya tara, wesh, oluf, wild. Avec l'étranger, ya tara, wesh. La maman Edwige Rent, le comte Lodbrog, mar l'étranger, on ne sait pas. Donc, avec le wild zen, wesh, quand l'étranger, quand un doute tire, elle a Edwige, d'ailleurs, chez la chouldat ibn kish, bel chauffé dialo, bzef til te saoulet. Un doux le regard noir de l'étranger, dit l'aide de chers. Sa mère l'a bien vu. Ah, pauvre Edwige, pourquoi avez-vous tant regardé l'étranger avec sa hape et son corbeau galoula? Elle a chupriti kachoufi, konti kachoufi bzef. هذاك لترونجي حتى ولتي الابن الشوفه ديالو كتشبه لهذاك لترونجي. فوالا دونك خلاق داروا له السبوع
اون لوي دون لو نون دوليف ان بيان بونون لو مير. دونك لو مير هي واحد الشخصيه جديده عندي فوا لو مير مونتر سور لا بلي هوت تور بور لوي تيغي لوروسكوب. لو مير نقدروا نقولوا له ان ميدسان، نقدروا نقولوا واحد العراف اللي كيشوف المستقبل وكيشوف اي حاجه كتعلق باوليف كيفاش غادي تكون. دونك هذا عندهم في الثقافه الغربيه ديالهم، الثقافه الاوروبيه. دونك من بعد ما هذاك لو مير لو طون ايتي كلير اي فخوا كوم اون ماشوار دو لون سيرفيو دون زيغو اي بلانش. دونك هنا كيوصف لنا الجو كيفاش كان، لي مونتاني لي نيج فوالا. لو مير برون لا اوتور، دونك هذاك لو مير طلع باش يشوف الحسابات الفلكيه الا بغينا نقولوا لاني لو جور اي لا مينوت، بحال بغا يشوف علم الابراج علم الفلك ام سي دو سويت كيامنوا به باش يشوف الفي دو لون كالكول اي انكور اون انكر روج بالمداد الاحمر سيغ ان لون parchemin tout constellé de signes cabalistiques. Les signes cabalistiques, c'est هذوك الاعداد وداك الرموز اللي عندها علاقه بالفلك باش غيشوف هذاك الولد شنو غيكون. Il rentre dans son cabinet et remonte sur la plateforme. طلع لهذيك لا بلاتفورم. Le petit donc voilà qu'est-ce qu'il va dire. Le petit comte Olive a une étoile double. Donc من بعد ما شاف الحسابات ديالو وعلم الفلك وشاف المستقبل نتاع هذاك لو بوتي قال لهم هاد الولد عنده اون ايطوال دوبل، عنده نجمه مطوبله، يعني هاد الشخص عنده واحد الطوبل ديالو، اون فيرت اون روج، وحده بيضاء وحده خضراء وحده حمراء. فوتر كون فو فيرت كوم ليسبيرونس روج كوم لونفير، وحده خضراء زوينه كترمز للخير وحده حمراء كترمز للشر والجهنم. اون فافورابل لوتر ديزاستروز، الاولى زوينه محببه والثانيه مكروهه ومزويناش. Cela s'est-il jamais vu qu'un enfant ait une étoile double. قال لهم انا عمري ما شفت وهذا الشيء عمره ما كان، واحد الشخص واحد الطفل كيتزاد وعنده الدوبل ديالو. فوالا دونك بيان سور شنو غتكون لا رياكسيون تاع الوالدين كونت لود بروغ الى كونتيس ادويج، غيكونوا حزينين. فوالا دونك فوالا il est soumis à un double ascendant il sera très heureux ou très malheureux. دونك في هذا الخبر كاين لهم هذوك لي كالكول لي شاف، قال لهم مرة غيكون حزين مرة غيكون فرحان جو نو سي لوكيل بوتيتر تو لي دو على فا. دونك قال لهم مرة هكا ومرة هكا، وبعض المرات غيكونوا فيه بجوج الشر والخير الحزن والفرح. لو كونت لود بروغ ريبوندي او مير ليتوال فيغ، دونك لو كونت لود بروغ متفائل قال له ان شاء الله ديما تسيطر عليه هذيك هذاك النجمة الخضراء اللي كترمز للخير وكل ما هو جيد. مي ادويج، ولكن ادويج كرينيي دون سون كور، في قلبها وفي خاطرها خايفه ومخلوعه طون سون كور كو سو في لا روج، خايفه لا تسيطر عليه لي طوال روج اللي هي رمز ديال الشر وديال جهنم وديال كل ما هو قبيح وخبيث. عاوتاني دارت يدها على خدها الى مي سون مونطون دون سا ما خد ديالها، حطات يدها على خدها سون كود سور سون جنو كيما شفنا في لو ديبي اي ريكومونسا ا بلوري، وبدات كتبكي دون لو كوان دو لا فينيتر. Après avoir allaité, من بعد ما رضعت الابن ديالها، son unique occupation était de regarder à travers la vitre la neige. كان كيعزيز عليها تبقى جالسه حدا السرجم وكتشاهد هذاك الثلج كيطيح من قطات دي فلوكون دي بول دو نيج، كتبقى تشاهد داك المنظر كيعجبها الحال. فوالا دونك هنا غادي نحبس لكم باش ما نطولش عليكم حتى ليكستري القادم بحول الله. اي واحد شاف خليو لي لي جيم لي جيم لي جيم لي جيم ديالكم، باش اي واحد شاف الفيديو يخلي لي جيم ديالو باش نعرف بلي عجبكم المحتوى، وزيدوا تشجعوني نشرح لكم مزيان ونقدم لكم مزيد من الدروس ان شاء الله. الى فيديو قادم بحول الله.